Well, Iranian armed forces have begun a major parade marking the 34th anniversary of 8 years of defense against the Iraqi invasion under former Iraqi dictator Saddam Hussein. The commemorations are taking place in the south of the Iranian capital, Tehran. Without further ado, let's take a look at some of the achievements and the hardware being put on display. در حال حرکت از مقابل جایگاه و فرماندهان عالی رتبه نظامی و انتظامی است. نفربر رزمی ذوالجناح رو مشاهده می‌فرمایید که از مقابل جایگاه حرکت می‌کند. ارسهای دفاع مقدس باید فراموش نشود. ذوالجناح armored personnel carrier passing by the podium. جنگ و پیروزی فلسطین را به دنبال خواهد داشت. ما کسی را تهدید نمی‌کنیم، اما هر کس در مقابل دین ما و آیین ما و ملت ایران بخواهد به ایستد، در برابر او می‌ایستیم. نفربر براق خمپارانداز 120 میلیمتری رو مشاهده می‌فرمایید که از مقابل جایگاه حرکت داده می‌شود. نیروی زمینی The Borak, an armored vehicle carrier, which also has the capability of launching grenades at the enemy. سرو قامت سبزندیش نسل حضرت زهرا از نیروی زمینی توپ خودکششی 170 میلیمتری رو مشاهده می‌فرمایید که جهت پشتیبانی This is a خودکششی cannon also being displayed. پاسداری از خون شهدا وظیفه اول ماست، مقام معظم رهبری. It's customary during these specific ceremonies that the recent hardware in defense capabilities are being displayed. ابهت ابرقدرت ها را به هم زدیم. ما با شهیدانمان پاداش پیروزی گرفتیم. شهیدان سرمشق As we mentioned earlier, the defense achievements and the recent advancements in military hardware are displayed on this special day, which is the start of the commemorations of the Sacred Defense Week, which have now started in the south of Tehran. We earlier listened to a speech made by Iranian President Hassan Rouhani, and we're now seeing the armed forces, which have started a major parade marking the 34th anniversary of the start of the eight-year Iraqi-imposed war on Iran. بر خودروی کویران ایران اسلامی بهینه شده توسط صنایع داخلی با کمترین خطای نشانه روی با برد 10 کیلومتر مشاهده می‌فرمایید. راکت فجر 3 رو مشاهده می‌فرمایید. چهلول حدید The Fajr 3 rocket is also being displayed now. Iran launched a self-sufficiency defense campaign, which started following the Iraqi imposed war on Iran. به یاد دانشمند پارسا شهید حسن تهرانی مقدم ای ابرمرد پدر علم موشکی ایران سلام شکوه و عظمت تو را چگونه بسرایم ای مرد سردار بی ادعا سرباز مخلص حضرت ولی عصر ای یار و یاور امام و مقام معظم رهبری تهرانی مقدم هر سال ملت سربلند ما که موشک های جنگی را در 31 شهریور مشاهده می کنند تو را می بینند The campaign of self-sufficiency in Iran has resulted in Iran building its own jets, submarines, warships, and missiles amid the Western and U.S. imposed sanctions on the country following the Islamic Revolution in the country. به علاوه چهار سکوی پرتاب رو مشاهده می‌فرمایید. اینان بخشی از نیروی هوافضای سپاه پاسداران انقلاب اسلامی است. اینک رادار سامانه موشکی پدافند هوایی رد یک از نیروی هوافضا رو خدمت شما گزارش می‌کنیم. The Air Force of the IRGC are now displaying their equipment and recent advancements and achievements in the military defense sector. ببینید حماسه و اقتدار هوافضای سپاه را نظر کنید از کجا بوده و به کجا رسیدیم. علم و تکنولوژی در حوزه امنیت دفاع
آشنایی و راهبردی سرمایه ایران و ایرانی است و امروز گوشه کوچکی از این تکنولوژی با تجهیزات مدرن هوافضای سپاه به نمایش در آمده است. ببینید هر کجا بیننده این رژه اید ذکر الله اکبر را زمزمه کنید. الله اکبر، الله اکبر، الله اکبر. Well, the latest military and defense achievements are being displayed during this parade earlier. Iran's President Hassan Rouhani was sitting at the podium to the left of your screen, addressed the ceremonies. Among the high-ranking Iranian military officials present at the ceremony, I caught a glimpse of Chief of Staff of Iran's Armed Forces, Major General Hassan Firouzabadi, and the Defense Minister, Brigadier General Hossein Dehghan. Sitting on the podium, awaiting the displaying of the recent advancements by the Iranian armed forces, that it's customary to put these advancements and these recent military achievements in the defense sector on display. سوخت مایه سر جنگی جدا شونده شدید الانفجار دارای برد 1350 کیلومتر به همت متخصصان صنایع دفاع ساخته شده است. الله اکبر، الله اکبر، الله اکبر. سامانه دوربرد برد سوخت مایه قدر اچ رو مشاهده می فرمایید و اینک سامانه دوربرد سوخت مایه قدر اف 4 فروند به علاوه سکوی پرتاب تا لحظاتی دیگر از مقابل جایگاه حرکت داده می شوند. ما ایستاده ایم، ما ایرانی سرفرازیم، گوشه کوچکی از این تکنولوژی، از این علم، از این تجهیزات. Iran has always stated that its military achievements are only for defense purposes. 1393 خورشیدی از مقابل جایگاه و کنار حرم امام حرکت میکنند. رژه محمول هوافضای سپاه اقتدار جمهوری اسلامی ایران است. موشک دوربرد سوخت مایع قدر اف به همت متخصصان صنایع داخلی ساخته شده. موشکی است دو مرحله ای، سوخت مایع با سر جنگی جدا شونده شدید الانفجار دارای برد 2000 کیلومتر، قابلیت پرتاب از انواع سکوهای ثابت و متحرک را دارد. ملت سرفراز ایران، هر کجا بیننده این اقتدارید، به یاد شهیدانی که در اوج مظلومیت با دست خالی در برابر متجاوزین ایستادند و اینک با این تجهیزات مدرن دانشمندان علوم دفاعی ما را به این مرحله رسانیدند. از سویدای قلب و از عمق وجود بگویید الله اکبر، الله اکبر، الله اکبر. سامانه دوربرد سوخت مایع قدر اف رو مشاهده می‌فرمایید و اینک 4 فروند سکوی. This is a Qadr F liquid fuel missile being displayed now. سامانه دوربرد سوخت جامد سجیل تا لحظاتی دیگر از مقابل جایگاه حرکت می‌کنند. این موشک به همت متخصصان صنایع دفاع ساخته شده. موشکی است سه مرحله ای، سوخت جامد مرکب با سر جنگی جدا شونده شدید الانفجار دارای برد 2000 کیلومتر و قابلیت شلیک در شرایط مختلف محیطی و آب و هوایی را دارد. ای امام عظیم الشان، ای خمینی کبیر، سر برارو. این افتخار هوافضای سپاه، نه افتخار ایران، افتخار نیروهای مسلح را مشاهده کن. ایستاده ایم. One of the major artillery and equipment being displayed is a Sejil solid fuel missile, which is a complex fuel missile with various capabilities being described by those present at the ceremonies, giving specific details about the hardware that's being displayed now. We know that this day, it commemorates the braveries of the Iranian soldiers who fought in the 1980 to 1988 war, and it doesn't just end on this day. It's an entire week known as a Sacred Defense Week, which commemorates the start of the Iraqi-imposed war on Iran back in 1980 to 1988.
از افتخارات سپاه پاسداران انقلاب اسلامی سرنگونی پهباد متجاوز رژیم صهیونیستی در کارنامه پدافند هوایی سپاه پاسداران انقلاب اسلامی است که نقطه عطفی در صنایع دفاعی جمهوری اسلامی ایران محسوب می شود. شاهد حرکت یگانهای محمول شناور آشورای راکت انداز، دستگاه رادار 21، سکوی پرتاب موشکی قارعه، سکوی پرتاب موشکی خاتم 5 و همچنین موشک ساحل به دریای نور از نیروی دریایی سپاه پاسداران. Up next is the naval forces of the IRGC displaying various radars, rocket launchers, sea-to-air defense missiles, and one of the highlights of the naval forces of the IRGC is the Zulfaqar missile launcher, which will also be displayed in a few moments. درود بر شما ملت سرفراز ایران، پاینده و پیروز باشید. تریبون رو در اختیار برادر عزیز و ارجمندم جناب آقای سرهنگ حسن آبادی عزیز قرار میدهم. برخیز علیه خصم فریاد کنیم، فریاد علیه ظلم و بیداد کنیم. برخیز ز جا که مسجد الاقصی را با دست امام عصر آزاد کنیم. همینک شاهد رژه یگانهای محمول خودروی نیروی زمینی ارتش جمهوری اسلامی ایران هستیم که یکایک و با نظم و ترتیب خاص از جلو جایگاه و کلام الله مجید رژه می روند. با مدد از انفاس پاک شیران جیان عرصه‌های پیکار و با تلاش جهاد خودکفایی ارتش جمهوری اسلامی ایران و نیروی زمینی ارتش جمهوری اسلامی ایران، یگانهایی رو که مشاهده می‌فرمایید تحت عنوان خودروهای تاکتیکی نینوا، خودرو 2.5 تن 4x4 تاکتیکی نینوا و متعاقب آن خودرو فوق سنگین تاکتیکی ذوالجناح متعلق به نیروی زمینی ارتش جمهوری اسلامی ایران. And now we see the army's ground forces displaying their heavy artillery and heavy personnel carriers. الموت لاسرائیل، نفربر ذهاب، نفربر M113 ارتقا یافته توسط سازمان تحقیقات جهاد personnel carrier and the Zahab personnel carrier are now being استابلایزر شده. being put on display as they pass the podium. حتما جواب دندون شکنی رو خواهد دید. نفربر براق با کاربردهای مختلف رو مشاهده میکنید. بینندگان عزیز، سامانی پدافند هوایی خودکششی سهیل و متعاقب آن تانک سامسامی ایران رو مشاهده میکنید که از مقابل جایگاه و کلام الله مجید رژه میروند. هوشیاری و آمادگی و افزایش مهارت و توان رسمی یکی از اهداف ارتش جمهوری اسلامی ایران، تانک T-72 و متعاقب آن مشاهده میکنید که نیروهای مسلح به توفیق الهی روز به روز به قدرت خودشان خواهند افزود. تانک ذوالفقار ایران، ذوالفقار ولایت، ذوالفقار تانک سازمان جهاد passing your screens, ladies and gentlemen. مشاهده میفرمایید که بلافاصله و پس از آن ریکاوری تانک چیفتن از مقابل جایگاه و در جوار حرم مطهر حضرت امام و گلزار شهدای بهشت زهرا رژه می روند. تانک پلگزار رو مشاهده می فرمایید. امت قدرشناس و بینندگان عزیز شبکه های مختلف، توپ 130 میلیمتری کششی و متعاقب آن در نیروی زمینی قهرمان توپ های کششی رو ملاحظه می فرمایید که بر خودروهای مربوط سوار و هویتزر 155 میلیمتری کششی متعلق به ارتش جمهوری اسلامی ایران و نیروی زمینی قهرمان، توپ 155 میلیمتری خودکششی هویزه، همه و همه به دست The Hoveyze 155 millimeter cannon is also now being put on display by the armed by the ground forces of the army. The
specific point worth noting is that all the hardware and the arsenal that you're seeing right now has been indigenously manufactured and indigenously built and assembled. Which is in line with the self-sufficiency defense campaign of the Islamic Republic in the face of sanctions by the Western countries, by the United States, which commenced during the Iraqi imposed war on Iran back in 1980, which lasted for 8 years, which has come to be known as the Sacred Defense or the Holy Defense, 34 years on and still. The nation is commemorating the start of the Iraqi-imposed war in the south of the Iranian capital, Tehran, as the armed forces are displaying various achievements in the defense sector, in the military sector, out on the streets there in southern Tehran. دفاع از سرزمین الهی و ولایی و در مقابل دشمنان قرارگاه پدافند خاتم الانبیا صلی الله علیه و آله و سلم. الله اکبر، الله اکبر. پدافند در اولویت اول است. امام خامنه ای عزیز، پدافند هوایی با راه برد مردمی رو مشاهده می کنید. یا حیدر کرار، سامانه موشکی دور برد استویز توسط همرزمان عزیزمان در قرارگاه پدافند هوایی خاتم الانبیاء ارتش جمهوری اسلامی ایران. لبیک اللهم لبیک، لبیک لا شریک لک لبیک. And now the Air Force of the Army of the Islamic Republic of Iran is displaying its achievements and hardware. و متعاقب آن پدافند هوایی با راه برد مردمی کردن دفاع که از شیوه ها و شگرد های نوین قرارگاه پدافند هوایی خاتم می باشد. Missiles passing your screen right now. تلاش رو مشاهده می کنید. یا حسین شهید علیه السلام، ما به دشمنان و جبهه کفر و نفاق اعلام می داریم که در عرصه تهدید فرزند عاشوراییم و در عرصه تحریم فرزند رمضان. فضای جمهوری اسلامی ایران جهنم دشمنان است. سامانی رادار بومی فتح دو در قرارگاه پدافند هوایی خاتم الانبیاء ارتش جمهوری اسلامی ایران. سامانی رادار بومی کیهان رو مشاهده می کنید و متعاقب آن سامانی موشکی میان برد بومی شلمچه یا باب الهوای. جانم فدای رهبر خامنه ای، رهبر است وارث. The Kahan indigenous radar was also being put on display as what we're seeing right now. The Iranian armed forces are parading the latest military defense achievements while it's commemorating the anniversary of the Iraqi-imposed war against the country in the 1980s. This occasion is known as the Sacred Defense Week in Iran, which has just commenced today. Earlier, we saw various types of short to medium and long-range missiles, including the solid fuel Sejil and the Ghad 2 missiles being paraded in the event. برد راپیر رو مشاهده فرمودید. یا مهدی صاحب الزمان عجل الله تعالی فرجه شریف، یا علی ابن ابی طالب، سامانی ارتباطی تریپ و اسکوتر قرارگاه پدافند هوایی خاتم الانبیاء ارتش جمهوری اسلامی ایران رو ملاحظه فرمودید و همینک شاهد سایر یگانهای خودروی محمول در ارتش جمهوری اسلامی ایران هستیم که سال اقتصاد و فرهنگ با عزم ملی و مدیریت جهادی را جدن به منصه ظهور گذاشتن. خودرو ارتباطی VRCC. And we're now seeing the mobile divisions of the armed forces taking center stage in this parade. متعلق است به نیروی دریایی ارتش جمهوری اسلامی ایران. بمب قاصد نیروی هوایی افتخار می‌کند که به خود متکی است. فرماندهی معظم کل قوا. And the missiles now being displayed are from the naval forces of the army of the Islamic Republic. موشک هدایت شونده اپتیکی با سر جنگی 200
هندی، موشک سجیل متعلق به نیروی هوایی ارتش جمهوری اسلامی ایران، بمب ریتارد. And the Sejil's missile are once again being displayed now. نیروی هوایی، موشک یاسر متعلق به همرزمانمون در نیروی هوایی ارتش جمهوری اسلامی ایران. And the Yasser missile also, which belongs to the Air Force of the Army of the Islamic Republic. موشک فکور 90 متعلق به عزیزانمون در نیروی هوایی که افتخار میکند به خود متکی است. موشک کروز قادر و بمب هوشمند لیزری 2000 پوندی و با لیزر تاپ و تسلیحات هواپایی بهینه شده. امام خمینی فرمودند ما جرممان این است که با آمریکا مخالفیم. تسلیحات هواپایی بهینه شده در نیروی هوایی، تسلیحات هواپایی بهینه شده یکی پس از دیگری این گونه مقتدرانه از مقابل جایگاه توسط عزیزانمان در نیروی هوایی ارتش جمهوری اسلامی ایران در حرکتند و همینک شاهد رژه یگان خودروی نیروی دریایی ارتش جمهوری اسلامی ایران هستیم. راه ما راه حسین علیه السلام است. راکت انداز 170 میلیمتری موبایل یونیت اف دی نیوی And the naval forces of the Iranian army take center stage once again, displaying their capabilities and recent achievements in the defensive sector. جماران ساخت این نافشکن صرفا ساخت یک نافشکن نبود این نهادینش The Jamaran battleship being displayed now نیروی دریایی به مدد الهی و با تمسک به اولیاء الله زیر دریایی سبک کلاس قدیر رو مشاهده می کنید توسط عزیزان همرزمم در نیروی دریایی راه بردی موشک سطح به سطح نور رو مشاهده فرمودید که از مقابل جایگاه و کلام الله مجید به همراه اجدر و الفجر دو در نیروی دریایی ارتش جمهوری اسلامی ایران همینک سامانه مین شکار بالگرد آر اچ رو مشاهده کردید که در پیشاپیش قایق رعد از مقابل جایگاه رژه می روند قایق ضربتی شهاب نیروی دریایی زنده است و ما The Shahab speed boat and various mine detecting equipment and artillery were also displayed which shows up until now the wide array and scope of developments and achievements ساحل به دریا which has been conjured by the armed forces of the Islamic Republic. در نیروی دریایی راهبردی ارتش جمهوری اسلامی ایران که امروز حفاظت و حراست از مرزهای آبی ما رو بر عهده دارند. درودتان با